العيال استرمس ما نسمعك، وكل الجماعة هنا يترياك انت. لو يبالك وقت قول يبالي وقت هالقطر. سويو يلا ለምን አትደውሉለትም ጋይስ? ማቦጫቅ እንኳን አይቻልኩት። እሺ ኮብራው በጣም በተደጋጋሚ ስላልክ ነውና ብሬክስ ነግሬያለሁ። ትንሽ ስራ ላይ ሆኜ ነው፣ ሰው እያስተናገድኩ ነው። ባልጠብቀው ኦኬ፣ ትንሽ ሰው እያስተናገድኩኝ ነው፣ ጠብቀኝ ብሎ ኦኬ። አፊያቸው የመሬቱ እዛ ላይ እሱ ማድረግ አድርጉ የፈጽሙ ማለትም የፈለገው ማዘዝ የሚችለው እሱ ብቻ ነው። እሱና ወንድሙ የዛ አካባቢ እንደምታውቀው እነሱ ናቸው። ስለዚህ አምጡት። እሱንም አለች ልጅቷ በህይወት እንዳለች አንተ አስረግጠህ ንገረው። طيب احنا قاعدين هنا صار لنا ممكن 5-6 يوم، وامس كان موجود الناس بالمباشر 50,000 شخص كان قاعد يتابع المباشر. ليش هذا 50,000 شخص والحين كمان مثل ما تشوفوا بالمباشر 27,000 قاعد هنا؟ ليش يتابع هذا المباشر الشعب اثيوبيا؟ لانه اذا وصلك الخبر ممكن اختنا هنا، اسمها هنا اوكي، مثل اي ناس كانت تيجي من السعوديه اللي يعني على الحدود عن طريقكم يعني هناك للبلد عشان ترتب الاوضاعها اوكي. المهم يعني ادري انه وصلك الخبر كل شيء، اتوقع هذا كل شيء خبر وصلك وتعرفون الوضع. ثاني شيء هذول المهربين اللي موجودين هناك اللي كانوا يودوها الهنا والركابين الثانيين، هنا قالوا ماتت اوكي، مو موجودة هنا خلاص يعني ماتت. خبروا لأهلها انه هنا ماتت. طيب لأهلها طلبوا اوكي بنتنا ماتت، انزين طيب اعطونا فيديو او صورة عشان نصدق انها بنتنا ماتت. احنا كيف نصدق الحين يعني؟ بس بالكلام كذا يعني الواحد يقول لك بنتك ماتت، كيف هذا شيء؟ وثاني شيء انت تدري يعني على الحدود كل شيء هذا اي واحد شخص اذا مات يعني اذا مات في الطريق هذول المهربين اكيد يصور يعني ماتت، يعني هو اللي بيوديها من الحدود يعني. اذا مات اي واحد شخص اكيد بيصور صورة او بيصور الفيديو لازم. ليش؟ لانه بكره اهله يسالون، اهل هذا الشخص يسالون وين وصل ولدي، وين وصلت بنتي، في سؤال. وعندهم جوال كان لازم يصورون ويوصلون للاهلها. معليش صار هذا صار شيء كذا كذا كذا. اذا تعبت واذا صارت تعبانه، المهم انها ماتت بنتكم وهذا الفيديو عشان تصدقون لازم يعطون خبر زي كذا، صح ولا لا؟ وهذول ما اعطوا شيء خبر ابدا. بريكس ልጅቱ በህይወት አለች፣ እናንተ ብቻ ናችሁ ምስሉ። ኦኬ አማርኛ ቢሰማል በርግጥ ንገረው። ይሄንም ነው እንጂ ወደዛ ላይ ነው አንዴ يدلت. والحين والشعب اثيوبيا ليش قام؟ يعني ليش هذا كل انسان قام يقول انها الهنا ما ماتت حيه؟ لانه قاعد يطلع خبر من فرشة. ايش الخبر؟ الناس كثير قالوا احنا شفناها بعيوننا هنا في الفرشة، مو بس شخص واحد، 4-5 شخص. كانت واحدة عندهم وطلعت كانت حاملة وكذا، طلعوها وارموها برا وبعدين راحت بلدها قبل رمضان. جابت خبر والله انا شفتها بعيوني هنا بنفس المكان. هذا الواحد خبر. ثاني خبر من كثير الناس قاعد يجي خبر والله احنا شفناها بعيوننا هنا بهذاك المكان بالفرشة، ولا يعرفوها ولا تعرفهم. بس ليش الناس يجيبون هذا الخبر؟ لانه هم يدرون يسمعون بالسوشيال ميديا
الخبر حق هانا ليش وصل لين كده؟ لأنه هانا كانت عندها تستخدم يعني السوشيال ميديا، كان عندها تيك توك، فهمت؟ يعرفونها كثير الناس. احنا ندري انه كثير الناس موجودين بنفس اللي مكان هي اللي موجودة فيها، عرفت؟ والحين الناس يعطونا هذا الخبر، شافوا بعيونهم هانا بنفس المكان. هانا ليش مسكوها هناك؟ ما ندري. يقولون ماتت. كيف ماتت؟ امس قالوا احنا بنجيب لكم انها ماتت عشان نوريكم عشان تصدقون. راحوا جابوا يعني كذا واحد يمشي بالطريق انه مات قبل سنة او كذا ممكن، يعني جابوا عظم حق الناس ورونا حق الشعار كذا طايح انه مات في الطريق. يعني الواحد انا ابى اسالك الحين، هل انت ممكن يعني تقدر تصدق بهذا الشيء؟ يعني واحد انه جاب لك حق الناس ثانيين، يعني وراك يعني عظم الناس وكذا والشعر كذا. اللبس اكد من وين جاء؟ اللبس قاعدين يقولوا الناس الحين اللبس جاء من مكان اللي موجوده هي فيها، جابوا لبسها وحطها على المكان هذا، على الشخص اللي ميت، وحطوا هنا عشان يصدقوا. والحين الناس يطلبونكم انتم. احنا ندري انكم اهل الكرامه، انكم ما تسمحون لاي حد، اي وحده بنت المراه تنزلوا في ارضكم، واحنا قاعدين نطلب منكم. البنت انها ما ماتت، موجوده هي حيه. اكيد ممكن هم بيخبوها بمكان ثاني، ممكن يودوها، لو انتم ممكن اذا تبون تفتشون وكذا ممكن يحولوها للمكان الثاني، لكن الناس شافوا بعيونهم. وعشان كذا قام شعب اثيوبيا يطلب للاهل الفرشه، يطلب للاهل اليمن عشان تساعدون تنقذون اختنا هنا للاهلها. ሰላም እንዴት ናችሁ? ትላንት ዛሬም ስለኔ ሚዲያ ላይ እየተወራ ነው። ሴት ልጅ እንዴት ትመታለች ምናምን ብላችሁ እያወራችሁ ነው። ማወቅ ያለባችሁ የሷን ነገር ብቻ ነው ያዳመጣችሁት። እኛ እንደ ማንኛውም ቦታ ልሄድ ነው የሄድንበት ቦታ መጠጥ ቤት እስተራሃ ነው እና እዛ ሄደን ከጓደኛዋ ጋር እኔ ጓደኛው ነው ማውቃት ኦሬዲ አላውቃትም እሷን ከጓደኛው ስለማውቃት ጓደኛው ጋር ትንሽ አፍ ለአፍ ተጣልተን ነበር ምናምን። ከዛን ልጅቷ ስንጣላ እሱኛው ባታ በመሃል ጠርሙስ ሰብራ እዚህ ጋር ወጋችኝ ማለት ነው። ተሰፋኝ እዚህ ጋር ሆዴም ላይ አለ እና ይሄን ሁሉ ጉዳት እሷ አደርሳብኝ እንደዚህ። ከዛን ደሞ ሳይደንግጬ ነው ልጅቷን መተዋት እንደማንኛውም ሰው ሴት ልጅ መምታት አግባብም አይደለም እሱን አውቃለሁ። ግን ይሄ ነገር ራሷ መታ እኔ ላይ ዘላ ስትወጋኝ እኔም ደሞ ሳይደነገጥኩኝና መተዋት። ሌሎች ጓደኞቼም ከጠገቤ ነበሩ። ምንም በሶስት ምናምን መቱኝ ምናምን የምትለውን ደግሞ የለም እንደዚህ አይነት ነገር ራሴ ነው መተዋት። ያው ሁላችንም በዛ ሰዓት ኖርማል አልነበርንም። መጠጥ ቤት ማለት ታውቃላችሁ ሁላችሁም። ልጅቷ ደግሞ ዘር እኔ አማራ ስለሆንኩኝ ምናምን እኔ ዘር የለብኝም። ማንኛውም የሚያውቀኝ ያውቀኛል። ስለ ዘር እኔ ንክክች የለብኝም። ስለ ዘርም እያወራች ዘር እያለች ነው ነበርና እና የተጎዳችው እሷ ብቻ ሳትሆን እኔም ተጎድቻለሁ ማለት ነው። ማየት ትችላላችሁ። እስካሁን ደግሞ ከቤት ያልወጣሁት አሞኝ ነበር። ልጆች ሆስፒታል ወሰዱኝ። ከዛን ተሰፋውኝ ምናምን ቤት ገባሁኝና ተኛው አሞኝ ነበር። እና ዛሬ ጓደኞቼ ሲነግሩኝ ወጣሁኝና ሰማሁ። ወይ ነገር የምታወሩት ነገር አንድ ነገር ሳታሰሙ ሳሰሙ ምንም ነገር ያኔ የሷን ብቻ ያወራችሁ ለምን እንደዚህ አረገ ለምን አረገ ብላችሁ ማሰብ አለባችሁና እሷ ብቻ ተጎጂ አይደለችም። እኔም ተጎድቼ ሆስፒታል ወጥቼ ቤት ነው ያለሁት ማለት ነው። እና ዘረኛም ላለችው ደግሞ እኔ ዘረኛ አይደለሁም። በዘር ምናምን እንትንም ይርሰው አይደለሁም። ማወቅ ያለባችሁ አንድ ነገር ሴት ልጅ መምታት ያግባብ አይደለም እሱን አውቃለሁ። ግን ደግሞ እኛ በዛ ሰዓት ሁላችንም ማለት ነው መጠጥ ቤት ስለሆነ ኖርማል አልነበርንም። ተጣላን ተፈጠረ። ይሄ ነገር ሲፈጠር እሷ ብቻ ተጎጂ አይደለችም ማለት ነው። እኔም ተጎድቻለሁ። ከሆስፒታል ነው የመጣሁት። ከዛም ጓደኞቼም ለሶስት ነው የሚመጡት ምናምን እንደዚህ አይነት ነገር የለም። ብዙ ሰው አለ እዛም ያለ ሰው አለ።
እና ሁላችንም ከዛ ወጥተን ሄድን። እኔ ተኝቼ አሁን የተነሳሁት ማለት ነው። ይሄ ነገር ራሱ ጓደኞቼ ነው ነገሩ። እንደዚህ ሚዲያ ላይ እየተወራ ነው ምናምን ተብዬ ወጣሁኝ ማለት ነው። እና ማወቅ ያለባችሁ ይሄ ነው። እና ልጅቷን ደግሞ አላውቃትም፣ ጓደኛውን ብቻ ነው ማውቃት። ከዚህ በፊት አንዴ በአይን አይቻታለሁ መሰለኝ። ጓደኛውን ነው ማውቃት እንጂ እሷን እናንተዋወቅም። የተፈጠረው ነገር ይሄ ነው። እና ተጉጂው እኔም ተጉጂ ነኝ ማለት ነው። እዚህ ጋርም ተሰፍቻለሁ። ነገሮችን ሳትረዱ እንዴት ነው ብላችሁ ሳትረዱ እንደዚህ ከመሬት ተነስታችሁ አትወሩ። ይሄ መልእክት ሼር አድርጋችሁ ስለዚህ ነገር እያወራችሁ ያላችሁት አዳምጡት ማለት ነው። እና እንደዛ ነው። አፋን ኦሮሞቲንስ ሲኒማ ሙጨቲ በቃ ኤዶ በቃ ባኒ በቃ ከሚሌው ሶንታኔ በከቲ ኢስተራጀ ደግሞ በከቲ በርቃናን ዳይነቲ አችቲ ዱርሰማዩ ናበሲ ወልረ ከላ ታውጅራ ጣርሙዚ ጓደኛ ሲውጂን ድቆ ወለቢ ወልደምናን አከን ማፋን ኬስ ወልደምናን ናዱፍቴቲ ነሪብዴ burcuqqo nama baqashite jechuudha asirras እና yeroo kana dhiiga gisee arge rifaddeetiin anis dhaye ያው nuti hundinuu gisee san normaalaa miti እና የተፈጠረው wanni uumame kana jechuudha amma walola waan hin taane akkana wanni akkanaan jiru bakkeetti wanni gosummaa Amaara Oromoo jedhanii walolaniis hin jiru jechuudha. Ana mucatti wajjin afaan keessa ol dhabaa jiru dhuftee na waraante ani gaarqinaan rifadhee isisdhee bira deeme. Akkas anis hospitaala ture, hospitaala mareef qabbee jechuudha mana jira ammas. Ana akkasii wanni jiru kanuma argitanii waan akkana akkamiin dubartii dhaha. Laa dubartii dhahuun gaarii miti hin beekama. ግን ለፋ ጊዜ ከዚህ ካቴና ዶፍቱ አነስ rifadhe bas dhiiga argana rifadhe haala kana uumame jechuudha. Wanni jiru kanuma share godhati waliif walgeessaa haalli jiru kanuma.